السلام علیکم دوستای گل و نازنین، امیدم جور باشین، خوش باشین. خوش آمدین در امروز ویدیو مون. دیگه دوستا، ما امروز یک کم مهمان دارم. دیگه گفتم این ویدیو رو کنجگه شما شیر کنم که ما چیز جور مونم برای مهمانای خو. دیگه دوستا، ما برای مهمانای خو کسته قدید پخته کردیم، قدیدی چاول والا. دیگه یک چند دانه مهمان دارم که ما قدید را آوردم. دیگه اینی دیگ را گرفتم، منی ازی آو جوش انداز کدم. نالی اینی قدیدا در اینچ انداز کنم که تر شونه. دیگه میلم تر شونه. دیگه ساعتم تقریبا 12 بجه. دیگه اورا 1 ساعت وری میلم که خوب تر شونه. تر شد او کشنم. اینه سما سرخ آوردم. دیگه گوشت ایشتم که تر شونه، تا بلده 1 ساعت رو میلم که تر شونه. 1 ساعت بعد از بعد مو برم ایر سورنم. دیگه ایال ساعت 12 بجه، تقریبا 1، 1:30 ما ایر سورنم میلم، چرا که باید د دیگ بخار شونه، از او خاطر بس کم گاتر شونم دیگه. باز ساعت 1 بجه کسته آرد خو هم امو تایم میرخشم، چاول رو امو تایم کسته تر مونم. دیگه آ تایم که آردیم خمری شد، نانم پختنم. باز ساعت 5:30 یا 5 بجه کسته چاولم ددم میلم. دیگه دوستا، امو تر آیسته آیسته ما کنجگه ازی کارا، باز دیگه آسته آسته دیگه کارای خو هم پیش مبرم. دیگه شما قد از ما باشین تا آخر ویدیو را. دیگه دوستا، انشالله که ای خوب شی باید. دیگه شما تا آخر ویدیو قد از ما باشین دوستا. قدیدم دیگه خوب تر شدک. نالی اوردم که اوکش کنم. خوب اوکش کنم صاف که امو نمک ممک شی بوره. باز ازو بعد کسته مبرم سورنم دیگه. ساعتم نزدیکا 1 بجه یه. دیگه پیاز میاز پوست نم، اینایش انداز کده میلم، مورم آرد تر مونم. رایان کنجگه دینا خو کده. دیگه نال تا رایان بانگ موشه، باید ما کوشش کنم دبل دبل تیز تیز کارای خو جمع کنم دیگه ایشره، تا که تایم اینان پخته کدوم شه دیگه. یعنی شما اوکش کنم. پیاز میگرم خوب میده قیلنم که جایم کم میگره، دیگه خوب پخته موشه. هادی هم آمده. اینه آو ایشتم، یک کم روغنم شیانم منی شی. بس پیاز گرفتم اینته میده کنم دیگه. پیاز خوب میده رنده کنم. زی ماشین کدوم. اینا پیاز رو اندازنم. بس گوشت تمام شه، یک دفعه جای نمشه دیگه. اور یک دو دفعه، سه دفعه منم دیگه. دیگه ازو پیش میگرفتم دو تقسیم، سه تقسیم موکدم. بس حال گفتم بیلم خوبم تر ده مغز خو اگر شد کنجگه او چاول چم تا خوب پیاز مزه بایه، خوب شی بایه. دیگه اینا گوشتا رو اندازنم، میلم که پخته شنه. دیگه اینمی قشی بسه. نالی ردان چی بند کده میلم که فشار بگیره. باز ایر میلم که پخته شنه، باز مورم خود می نالی آرد را میرخشم. دیگه آرد میرخشم، از با چاول ترنم. دیگه کار خلاصه. خو اینه ما آمدم که آرد برخشم. دیگه اولاتا خواوه. دیگه آرد رو برخشم بیلم تا ای خمری موشه. ما دیگه کار خو جمع کنم. خو اینه ما آرد شی ریختم، اینه دوم که چاول ره اوکش کنم، بزادی هم کس سوزی موزی بوده. دیگه چاول ره اوکش کنم، از بعد سوزی موزی پاک کنم. دیگه تمام تیار کنم. دیگه اینچی گرمیه، می دور میلم یک دفعه اول چاول ره اوکش کنم. چاول ره اوکش تر کده بیلم. ساعت 2 بجه. دیگه تا ساعت 4، 5 خوب تر موشه. از دو پاس کسو سولم. دیگه قداو یخ تر کده میلم. دیگه اینه چاول تر کده میلم، اینه لارم بدر کدم، ایشتم دیگه دسترخوان اینا ره تمام تیار کدم. دیگه میمان خو زیاد نیسته، کمه، ازو خاطرم پلای شی کمه دیگه. پس اینا ره بدر کدم ایشتم، اینال مورم اول خانه مانه ره جمع نم، جارو نم. دیگه خانه جارویه، صاف سوتره، مگر بازم یک ماشین می‌زنم دیگه، یک جارو می‌زنم. اینالی سوزی موزی رم صاف کده بیلم. دیگه نان ره می‌خواستم پسته کنم، توخ کدم که خمری نشده. تا ما سوزی ره صفا نم، بس بخیر خمری موشه دیگه. باز موری کس پختن. دیگه ندینه هم بیدار شده. ما اینال تیز تیز سوزی صفا کنم. خود سار مم خمری شده دیگه. خو اینه ما اینی چی آو جوش اندازم دیگه، هم دو چاول دم کنم. دیگه کمک آو جوش کنم. دیگه آوی خودی امزی گوشت ره کس اندازم. گوشت بدر کنم دیگه. دوستا، گوشت اینتا خوب شی پخته شده دیگه. یعنی گوشت قدی ده دیگه، جای شی هم خالی دوستا، اگر مو بودین که یک جای می‌خوردی. دیگه اینالی امشاو که اینا اینچه آماده دیگه، نوش جان شی. دیگه اینزی آوی قدید اندازنم که مزه خو ره بدر کنه. دیگه چاول هم اندازنم. دیگه اینه چاول. دیگه اینه دوباره جوش بایه، باز ازو بعد ای ره چپه منم. دان چر بندم که خوب یک دفعه تیز جوش بایه. اینه چاول هم جوش آمد دیگه آو شی. اینالی میلم که کم نرم شونه دیگه. چاول که کم نرم شد، توخ نی دیگه، امو قس که ده کار آدم استه، امو قس که نرم شد باز چپه نم دیگه. اینالی خوب جوش بخوره یک دفعه. خو دیگه اینه چاول هم اینه اینمی قس که مو می‌خواستیم، امو قس شده. اینه خوب نرم شده دیگه. اینی بسم الله. خوب اینی تا گرد گردی ره. کنم. ما منی چاول شی روغن شی نکنم دوستا، چرا که گوشت کسته خود شی روغو داشت. دیگه چاول هم تا خوب شی دانه داره که. بسم الله. دیگه ما بله چاول کسته روغن شیو نکدم، چرا که شما توخ کن، امی حالا انت خوب روغن معلوم میده. گوشت قدید کسته خود شی، امو دنبه شی کسته خوب روغن بدر کد دیگه. بس اینالی اینی ره پیش میچینم دوستا. دیگه دان شی ره بند مونم، میلوم که دم شنه. دیگه اینا گوشت ره چیندم بله شی، اینال دیگ ره ددم میلوم. دیگه دیگ ره میلوم که بخار بگیره، بازار تایم بخار گرفت تای شی استینم. دیگه میلوم بلده اگو 45 دقیقه یا 1 ساعت که پخته شنه. دیگه اینال میرم بله شی اگو چیز دیگه میلوم دوستا، ایره میلوم که دم شونه، مورم خودم سوزی روست کنم. دیگه هم چاول ره ددم اشتم، اینال امدم که سوزی ره تیار کنم. اینچی د خانه کس ران نمیله، درو درو مای بله شی پیش موشه، از او خاطر اور مینچی جور نم. بس کور کده میلوم. دیگه مهمانم تازه کم کم آمده رهیه، یک دنه شی آمده، دیگه اشتباه نمده دیگه. تا اونا مایه دیگه ما اینا شی جور کنم، سبزی مبزی شی ره. خو دیگه اینال هم رفت کده اشتم. دولی ماس ره هم امینچه اوردم، ماس ره هم امزینچه جور کده رینم. خو اینه دیگ دم شده دیگه. ما اینی شلته شی ره بال نم. دیگه ایر میلوم امینچه که دم خو بکشه، باز چیز مونم، ماس شیونم تا او تایم کسته خوب دم خو می‌کشه، باز واز نم، چاول اندازم. خو دوستا، ما ماس آوردم خانه تیار کدم. دیگه اینجی گپ نمی‌زدم از خاطر که مهمانا او ساید شیشته بود، باز امزو خاطر اول بله شیشتم. دیگه اینه چاولم دم شده، دیگه فول خوب شی بوی دره. دیگه ما گوشتای شی بدر نم، باز از بعد نان گرفته رینم، تمام چیزم تیار استه. دیگه اول گوشتا ره بدر نم، بس غوری چاول تیار کده، دیگه نان رایی مونم. اینه دیگه شمو سیل کن چاول ره، دیگه ایتا خوب شی دانه دار، خوب شی چاول امده. دیگه اینالی ما نان گرفته باز رینم. دیگه اول گوشت اشتم یکم، بس چاول انداز کده دوباره گوشت بله شی باز میلوم. خو دیگه ما خالی چاول تیار کددم، مطلب امی چاول قدید والا ره، دیگه چیز جور نکددم، چرا که اونا دیگه مطلب اونا ره قدید ددنی بودی، از او خاطر. دیگه شمو پیشنه ویدیو دیدین که ما شوروا جور کددم بلده دیگه دوستای خو. بس بری ازینا شی که استه ما چاول والا تیار کدم. خو نانم تیار شدک، دیگه ما اینالی نان مان رایی کنم، تمامی چیزم ریڈی استه. دیگه اینی نان برده کدی. نان مانم خورده شد، خدا را شکر دیگه. هادی درو اورده رهیه دیگه، اونا شی که خورده شده بود. بس مم درو ای ساید جمع کده رهیم. اینه شمو وشنی دیگه تتی دسته ایله با. دیگه ما اول کم چای کنم، باز استه استه اینا رم جمع کنم، اونا چای بخوره. دیگه ما ایله بره ششته صاف سوتره کنم. دیگه اینچه ما درو چای تیار نم، چای سیاه. دیگه چای تیار کده رینم، بس خود ما ای طرف طرف پیلا میلا را جمع کده بشیم. بس ما بله مهمانا نگرفتم دیگه، بس اونام ریلکس نیه دیگه. ما خودم خوش ندارم که کسی ریلکس نباشه، آدم د زور بله ازینا ویدیو بگیره. دیگه اینه چای رم بردک هادی، چای مای خورده شونه. دیگه ما می ساید طرف طرف را جمع کنم دوستا. مانم نان خورده رفتک. پیلا میلا شتم، اینا شیم چشتم. بس یک منده پیلا چای شی دیگه، ایره تازه اوردم که بوشیم. ما ویدیو همینجا خلاص مونم دوستا. دیگه امید نم که ویدیو امروزنه خوش آمده باشه. اگر خوش آمده دیگه چینل را لایک، سبسکرایب، کامنت، شیر ضرور کنید دوستای من. دیگه هر کس که مر کامنت مونه، لایک مونه، دیگه ما از اونا تشکری زیاد مونم. دیگه هر کس که چینل مر سبسکرایب کده، از اونا هم زیاد تشکری نم. هر کس که چینل مر سبسکرایب نکنده دوستا، دیگه میال بوره چینل مر سبسکرایب کنه، مر سپورت کنه. دیگه انشالله باز مای بخیر قد یک نو ویدیو، قد یک نو ولاگ. دیگه تا ویدیو دیگه، خدا حافظ شم دوستا. ٹاٹا کو ریان تو. اونجی ٹاٹا کو بابا را. ٹاٹا.